فضل طلب العلم طلب العلم فضل جيسه أي هل كان كشيءنا وعلم واكي وعلم الشرعي عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال وحجري ومن سلك قفك مرو طريقا ودو يلتمس الرادنا فيه ودداس علما علمك الرادنا سهل الله ألو أسهلا له من كاسي طريقا ودو إلى الجنة جنة أجيد أيو أسهليا ودى الجنة أسعته آيات هليسة هداد علم الشرع رادينيسو marka waalid kasta waxaan kula dardaarmayaa inay baraan ilmahooda cilmiga shariicada islaamka inay baraan cilmigan ma aha cilmiga wadada jannada lagu gaaro ma ahan cilmul maadi waa cilmiga sharciga ah kaliya ha isku koobin dadka kala gaarsii salaamu calaykum